مشڪرن جو، ها مشڪرن جو ڳوٺ ٿئي. امان، مان ته چوان ٿو تون بابي پيرو کي کٽ جي پائي سان ٻڌي ڇڏ. ڇو ڀاء، وري ڪنهن جي گهر گهڙيو آ ڇا؟ ڪنهن جي گهر ۾ گهڙين ها نه ته بجهه بجهه ڪري ڇڏينس ها، پوء اهو سڌو ٿي موٽي ها. مان سمجهي ويس، چاچو پيرو نه ٻاهر ڀت تاڙيندو هوندو. جيستائين اهو شب ڪونهي اچي، تيسين مان انتظار ٿو ڪيان. اڙي اٿ، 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 اڙي اتان ٻڌ، اتان ٻڌ، اٿ وڃو چوانء ٿو. اڃا لفظ ۾ واڌارو ڪر، واڌارو ڪر، ڌنيا اٿ ري. مان ٿو چوانء اتان اٿ، نه ته هن ٻوڙي فوج سان ڪچهري ڪرائيندوسانء. اچار سنڙا، هل ته هاڻي توکي هاري مائي دائيء ڏي وٺي هلون. ڪانڪو ڪاڪا، سوسا سيسا، سارورا. ها بابا مان سمجهي ويم. مون کي لڳي ٿو چئي ٿو ته معنيٰ مائي دائيء ڏي نه وڏي ڪنهن ڊاڪٽر کي ڏيکاريو ها نه. اوڪي يو آر وڃي سگهين ٿو يا ڪرسي خالي ڪر ته مان کارن تيل ۾ ڌورايان ڪن. اها ڪيڏي نه بي عزتي آ. اها ڪيڏي نه بي عزتي اها ڪيڏي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.